ڪياماب انسان ناڪاميابي پاڻ کي ٿيڻ ٿو پئي، ڪاميابي پاڻ کي حاصل ڪرڻي ٿي پوي. منهنجو مسئلو مون وٽ آئين حل. دنياوي گردشون جيڪي به وهنوار آهن، انهن جو مسئلو آهي. ان مسئلي جو حل پاڻ وٽان ئي آهي. پاڻ وٽان مسئلو پيدا ٿو ٿئي، پاڻ وٽان مسئلو حل ٿو ٿئي. منهنجو مسئلو ظاهري دنيا ۾ ڌنڌو، ڪاروبار، پيٽ، گذر سفر، لٽو ڪپڙو. سو ان جو حل مون پاڻ وٽان ئي ڪڍيو. رهنمائيء سان. ضرور مايوسيون ٿين ٿيون، پر جيسيتائين استاد حاصل نٿو ڪري ۽ ڪنهن به ڪاروبار کي، ڪنهن به ڪم کي پاڻ منجهه ضم نه ٿو ڪري، ان سان لاڳيتو نه ٿو هلي ته اهو حل مسئلو ڪونه ٿو ٿئي. مسئلي جو حل ريگولر ڪهڙو به ڪم، هنر يا ڪو به بزنس ڪاروبار ڪرڻو آهي ته ان کي ڇڏڻو ناهي. ان مان مطمئن ٿي رهڻو آ. لاڳيتو اهو ئي ڪم ڪندو اچي ان مان ضرور هڪ نه هڪ ڏهاڙي ان جو مسئلي جو حل ٿي ويندو. ها ڪافي مسئلا پنهنجي زندگي ۾ آيا پر ان جو حل پهرين ڏينهن تي ئي ڪونه نڪتو. ان کي ٿورڙو صبر سان ڇڏي ڪري پاڻ منجهه ويچار ڪري ان جو حل رهنمائيء سان نڪري ٿو پوي. منهنجو مسئلو مون وٽ آئي حل. ڏاڍو خوش آهيان تمام ۽ سکيا حاصل ڪرڻ کان پوء. هي جيڪي به دنيا ۾ رنگرت آهي سڄو جهان جڙيل آهي ان ۾ به ضرور ٽيم لڳو آهي ۽ اهو ڪنهن ڪم سان آهي ته مون ڪافي ڏٺو آهي ماڻهو خودڪشيون، مسئلا، ڪافي اهڙا ٿوري ٿوري ڳالهين تي پاڻ کي بائونڊ ڪري ڇڏڻ اهي سڀ عام آهن. ڏسو دنيا ۾ ڪافي مسئلا آهن جيڪي به مسئلا ٿين ٿا اهي سڀ عام آهن پاڻ کي پاڻ مسئلي ۾ ماڻهو بائونڊ رکيو ويٺو آهي. منهنجو مسئلو هيو روزگار جو، ڌنڌي جو، ڪاروبار جو، شاديء جو، دنياوي هنر جو، اهو مون حل پاڻ وٽون ڪيو، ان ۾ تڪليفون به آيون، بهرحال انهن تڪليفن کي ريگولر ڪم ڪار ڪرڻ سان پوء اهي حل به ٿي وڃي، ان مان باغي ناهي ٿيڻو. هينئر مون وٽ ٽيم ڪم ڪري پئي ٿي. مون اليڪٽرڪ جو شعبو آ منهنجو. مان پنهنجو گذر سفر به ڪيان ٿو، گهر جو، مٽ مائٽ عزيزن جو، جيڪو به وهنوار آهي، صحيح فرسٽ ڪلاس ٿو هلي. ڪو به ماڻهو ڪنهن کي ڪيريندو ناهي. ڪو به ماڻهو ڪنهن کي چانس نه ڏيندو آ مٿي. هر انسان پنهنجي سوچ منجهان پاڻ مٿي چڙهندو آ ۽ پاڻ پنهنجي سوچ منجهان ئي ڪرندو آ. پر ڪرڻ کان پوء هر مسئلي جو حل به آهي. سو پاڻ سجاڳ ٿيو، سنڀالي قدم کڻو ۽ جيڪا مشڪلات اچي ٿي، ان کي هضم ڪري وڃو ۽ نئين ڪم جي لاء تياري ڪيو. روز بروز نوان رنگ، نوان خيال آهن. پاڻ خوش، پنهنجو مسئلو پاڻ وٽان آڻي وڃو.